بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بہنوں، بھائیوں، دوستوں، بزرگوں۔ آج ہم اسلام کے 5ویں ستون حج کو بیان کر رہے ہیں۔ حج ایک مقدس عبادت ہے جسے مسلمانوں نے مکہ مکرمہ سعودی عرب میں مسجد الحرام کی مقدس مسجد میں ادا کیا ہے۔ یہ اسلام کے 5 ستونوں میں سے ایک ہے، جس کا مطلب ہے کہ یہ ہر مسلمان پر اپنی زندگی میں کم از کم ایک بار فرض ہے، جب تک اس کے پاس اسباب موجود ہیں۔ حج پر سال اسی مدت کے لیے دوران ہوتا ہے۔ ذوالحج کے مہینے کے دوران اسلامی کیلنڈر کا 12واں مہینہ حج 8 ذوالحج کو شروع ہوتا ہے اور 13 ذوالحج تک رہتا ہے۔ اس سال کیلنڈر کے مطابق حج 14 جون سے 19 جون 2024 تک ہے۔ اسلامی کیلنڈر قمری چکر پر چلتا ہے۔ یہی وجہ ہے کہ یہ ہر سال تقریباً 11-12 دن آگے بڑھتا ہے، جیسا کہ یہ کیلنڈر سے مطابقت رکھتا ہے۔ بحیثیت مسلمان اسلام میں حج کرنا ایک روحانی فریضہ ہے، جب تک کہ ہم مالی، جسمانی اور جذباتی طور پر ایسا کرنے کے قابل ہوں۔ مسلمانوں کو یہ مقدس سفر کرنے کا حکم اللہ تعالیٰ نے قرآن پاک میں دیا ہے۔ اب اللہ تعالیٰ فرماتا ہے، آپ مسجد حرام میں داخل ہوں گے انشاءاللہ بالکل محفوظ، اور آپ وہاں اپنے بال کٹوائیں گے یا چھوٹے کر لیں گے۔ جب آپ حج کی رسومات پوری کریں گے تمہیں کوئی خوف نہیں ہوگا، چونکہ وہ جانتا تھا جو تم نہیں جانتے تھے۔ اس نے اسے فوری فتح کے ساتھ جوڑا ہے۔ تو دوستوں، جبکہ مسلمانوں کے لیے صرف یہ ضروری ہے کہ وہ اپنی زندگی میں کم سے کم ایک بار حج کریں، لیکن یہ کئی بار کیا جا سکتا ہے۔ حج کب تک رہتا ہے؟ 8 سے 12 یا 13 ذوالحج کو 5 سے 6 دنوں میں حج کیا جاتا ہے۔ جب نیا چاند نظر آتا ہے تو عید الاضحیٰ شروع ہوتی ہے، جو 4 دن تک جاری رہتی ہے۔ حج عبادت کے سیرے سے پر مشتمل ہے، جن میں سے کچھ کو ترتیب سے انجام دینا ضروری ہے۔ یہ جسمانی طور پر مطالبہ کر سکتا ہے، کیونکہ حاجیوں کو جگہوں کے درمیان سفر کرنے کی فی دن چل سکتے ہیں 15 کلومیٹر کی ضرورت ہوتی ہے، اور اوسطاً 5 حج کرنا صبر اور مزاج کا امتحان ہے۔ یہ ایک روحانی، جذباتی اور جسمانی چیلنج ہے۔ اس کے لیے کچھ تیاری کرنی پڑ سکتی ہے، اور بہت سے لوگوں کے لیے یہ زندگی میں ایک بار ہوتا ہے۔ تاہم یہ مسلمانوں کو اپنے روحانی نفس کو تازہ کرنے، ان کے گناہوں کے قریب آنے کا موقع فراہم کرتا ہے۔ اللہ تعالیٰ پاک کرنے اور اللہ پاک ہے۔ آپ ہر چیز تک رسائی حاصل کر سکتے ہیں جس کے آپ کو حج کے بارے میں جاننے کی ضرورت ہے۔ اس میں کیا شامل ہے؟ کیا حج ہر سال ایک ہی طریقہ ہوتا ہے؟ اس کا جواب ہے ہاں، حج ہر سال انہی طریقوں کے درمیان ہوتا ہے۔ حج ہر سال 8 اور 12 یا 13 ذوالحج کے درمیان چاند نظر آنے کے لحاظ سے ہوتا ہے۔ ذوالحج اسلامی کیلنڈر کا 12واں مہینہ ہے، اور اس میں پورے اسلامی کیلنڈر کے چند مقدس ترین ادوار ہوتے ہیں۔ اسلامی کیلنڈر میں تاریخیں تقریباً 11-12 دن آگے بڑھتی نظر آتی ہیں، کیونکہ یہ گریگورین کیلنڈر سے مطابقت رکھتی ہیں۔ کیونکہ اسلامی کیلنڈر قمری چکر پر چلتا ہے، حج اپنی الگ الگ رسومات پر مشتمل ہے، لیکن عمرہ کی رسومات اور کے ساتھ کچھ مثالیں بھی ہیں۔ عمرہ ایک ہزارکانہ حج ہے جو سال کے کسی بھی وقت کیا جا سکتا ہے۔ حج کہاں ہوتا ہے؟ حج آج کل سعودی عرب کے مکہ مکرمہ میں ادا کیا جاتا ہے۔ حج 5 سے 6 دنوں کی عبادت اور رسومات پر مشتمل ہوتا ہے، اور یہ مکہ مکرمہ کے آس پاس کے کئی مقامات پر انجام دیا جاتا ہے۔ ان مقامات میں شامل ہے مکہ شہر، منی کے خیمہ بستی، کوہ عرفہ، مزدلہ۔ حج سے کون خارج ہے؟ ہر مسلمان پر زندگی میں کم سے کم ایک بار حج کرنا فرض ہے۔ تاہم حج کا مقصد مسلمانوں پر بوجھ نہیں ہے، اور مسلمانوں کو صرف اس وقت تک حج کرنا ہے جب تک کہ یہ ان کی استطاعت کے مطابق ہو۔ جو لوگ حج سے مستثنی ہیں وہ درج ذیل ہیں۔ سب سے پہلے صرف مسلمان بالغوں، خواہ وہ مرد ہو یا عورت، حج کرنا واجب ہے۔ اس کا مطلب یہ ہے کہ اگرچہ بچے حج پر جا سکتے ہیں، لیکن اس سے یہ ضروری نہیں ہے۔ دوسری بات یہ ہے کہ انتہائی کمزور، بیمار، بوڑھے یا جسمانی طور پر معذور مسلمان حج کرنے سے مستثنی ہے۔ مسلمانوں کا مالی طور پر حج کرنے کا اہل ہونا ضروری ہے۔ تاہم اگر کوئی مقروض ہو تو وہ پھر بھی حج کر سکتا ہے، جب تک قرض دہندہ اس کی اجازت دیتا ہے۔ مقروض کے پاس قرض کی ادائیگی کا وقت ہے۔ حج کی قرض ادائیگی کے صلاحیت کو متاثر نہیں کرتا۔ حج کی مختصر تفصیل:
628 ईस्वी में पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम और मुसलमानों ने पहले इस्लामी हज का आगाज किया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम की तरफ से शुरू की गई रवायत को दोबारा कायम करते हुए जिन्होंने सबसे पहले 1000 साल हज की रवायत शुरू की। पहले हज की कहानी हजरत इब्राहिम अलैहिस्सलाम के किस्से और अल्लाह ताला के हुक्म से शुरू होती है कि मक्का के बंजर रेगिस्तान का सफर करें और अपनी बीवी हजरा और शेरख्वार बेटे इस्माइल अलैहिस्सलाम को छोड़ दें। उन्होंने अल्लाह ताला के हुक्म पर अमल किया। हाजरा और इस्माइल अलैहिस्सलाम के पास वसाइल की कमी थी और पानी तलाश करने के बेचैन कोशिश में हाजरा ने सफा और मरवा की दो पड़ोसी पहाड़ियों के दरमियान किसी ऐसे शख्स की तलाश में दौड़ लगा दी जो मदद कर सके या पानी के इस आसपास इसके 7 बार ऐसा किया, सिर्फ रोते हुए हजरत इस्माइल अलैहिस्सलाम के पास खाली हाथ लौटने के लिए। जब शेरख्वार बच्चा रो रहा था, हजरत इस्माइल अलैहिस्सलाम अपनी टांग जमीन पर मारी और अल्लाह ताला के हुक्म से पानी की एक नहर फूट पड़ी। पानी की इस नदी ने इनकी प्यास को दूर किया और एक ऐसा वसीला बन गया जिससे वो सफर करने वाले ताजरों के साथ हर किस्म के मुसलमानों की तजारत करते थे। पानी का ये धारा आज जमजम के कुएं के नाम से जाना जाता है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम को बरसों बाद अपने खानदान के पास वापस आने का हुक्म दिया गया था, सिर्फ इसलिए कि वो अपने खानदान के जिंदा और वाकई फलते फूलते मोजरे को तलाश करें। वो जो हाजरा और इस्माइल अलैहिस्सलाम से शुरू हुई थी, अब एक परवान चढ़ती बस्ती में तब्दील हो रही थी जो कि मक्का कहलाएगी। तो दोस्तों, इस जगह को एक पत्थर हजरत अल्लाह ताला ने इसके बाद इब्राहिम अलैहिस्सलाम को अल्लाह के ढांचे से निशान करने की हिदायत की, जिसे काबा कहा जाता है। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने अपने बेटे इस्माइल अलैहिस्सलाम के साथ मिलकर इसे तामीर किया। बिल्कुल इसी जगह पर इसे सबसे पहले इंसान और अल्लाह के पैगंबर हजरत आदम अलैहिस्सलाम ने तामीर किया था। एक खुदा के परस्तारों की जमा होने के लिए जगह बनाई गई थी और काबा के नाम से जाना जाता पत्थर का ढांचा सिर्फ इस जगह की निशानदेही करता है जहां मुसलमान मुतहद होते हैं। ये ऐसी चीज नहीं है जिसकी पूजा की जाए, जैसे कि इस्लाम में बुत परस्ती की ममानत है। वक्त गुजरने के साथ काबा को काफर अरबों के कब्जे में ले लिया, जिन्होंने इसे बुतों से भर दिया। हजारों साल बाद जब हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को वही और तौहीद का आखिरी पैगाम दिया गया, तो आपको हजरत इब्राहिम अलैहिस्सलाम की मुकद्दस रवायत को बहाल करने की हिदायत की गई, जिसे हम आज हज के नाम से जानते हैं। आप इस कहानी को तफसील से पढ़ सकते हैं। तो दोस्तों, जैसे कि आज हम जानते हैं कि हज पहली बार 628 ईस्वी में नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम और मुसलमानों ने अदा किया था। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम को हजरत इब्राहिम अलैहिस्सलाम की तरफ से शुरू की गई रवायत को दोबारा कायम करने की हिदायत की गई थी, जैसा कि अल्लाह सुब्हानहू तआला ने 1000 साल पहले की हिदायत की थी। 8 से 12 या 13 जुल्हिज्जा को 5 से 6 दिनों में हज किया जाता है। जब नया चांद नजर आता है तो ईद उल अज़हा शुरू होती है, जो 4 दिन तक जारी रहती है। सबसे पहले सिर्फ मुसलमान बालगों, ख्वाह वो मर्द हो या औरत, हज करना वाजिब है। इसका मतलब यह है कि अगरचे बच्चे हज पर जा सकते हैं, लेकिन इनसे जरूरत नहीं है। तो दोस्तों, अल्लाह ताला से दुआ है कि वो हमें हज की सादत अता फरमाए। आमीन सुम आमीन। अल्लाह हाफ़िज़।